ناظرين قمبر ۾ مختلف سياسي سماجي تنظيمن طرفان ڪشميري ڀائرن سان اظهار يڪجهتي طور ريلي ڪڍي وئي ان حوالي سان ڏسون ٿا طفيل چانڊيو جي هي رپورٽ. وري يوم يڪجهتي ڪشمير جي حوالي سان قمبر شهر ۾ مختلف سياسي، سماجي ۽ مذهبي تنظيمن جي طرفان ڪشميرين سان اظهار يڪجهتي ملهائڻ جي لاء ريلين جو سلسلو جاري آهي. قمبر ۾ جيڪي مک جيڪي ريليون آهن اهي مذهبي جماعتن جي طرفان منعقد ڪيون ويون آهن جن ۾ جمعيت علماء اسلام پاڪستان جي طرفان ريلي منعقد ٿي آهي، جماعت اسلامي اسلامي جمعيت طلبه جي طرفان ريلي منعقد ٿي آهي، لبيڪ يا رسول الله تحريڪ جي طرفان ريلي منعقد ٿي آهي ۽ ان کان علاوه سياسي جماعتن جي طرفان پاڪستان تحريڪ انصاف جي طرفان به جيڪا آهي ڪشميرين سان اظهار يڪجهتي جي لاء ريلي منعقد ڪئي وئي آهي ۽ ريلي جي اڳواڻن جو اهو چوڻ آهي ته ڪشمير جيڪو آهي اهو انشاء الله پاڪستان جو حصو بڻبو ۽ ڪشميرين سان اسان جو ساٿ تا قيامت.